11 شعبان اے۔ ہاں، اڄ دا جشن، جیڑھا اڄ دا جشن ہے، اللہ دی قسم ہے، صرف اساں نہیں منایا، صرف بھائی محسن عباس نہیں منایا، پیر محمد حسین شاہ صاحب نہیں منایا، بلکہ کیا منایا؟ منبر تے کھلو کے چیلنج کر کے پیا آہداں، 11 شعبان اے، پورا جشن منایا، صورت نبی دی گھن کے اکبر آیا۔ علی اکبر دا نوکر، ہتھ اچا، ہتھ اچے، علی لال قلندر۔ صورت نبی دی گھن کے اکبر آیا ہے، 11 شعبان اے، پورا جشن منایا ہے۔ صورت نبی دی گھن کے اکبر آیا ہے۔ سیدزادہ، جیڑھی اڳلی سطر ہے، جیڑھا لفظ میں استعمال کیتا ہے، جیڑھا قافیہ تہاݙا نوکر پیا پڑھدا ہے، میں سوچیندا کھڑاں، میں لطف وچ کھلوتاں، اے مجمع کس معیار تے ونڄ کے میری سطر وصول کریسی؟ امام حسین دا سب توں چھوٹا ذاکر ہاں، لیکن ڳل بڑی وݙی پیا کرینداں، 11 شعبان اے، پورا جشن منایا ہے، صورت نبی گھن کے اکبر آیا ہے، اکبر کوں چا کے عالیہ فرمایا ہے، اللہ اکبر، خود اکبر بھجوایا ہے۔ ہݨ ٻولے نا ہنجنویں آلے، ہتھ اٹھا، حیدر۔ سائیں بسم اللہ، مولا قبول کرے جی، مالک رزق ڈبل کر کے نسلاں تائیں پہنچاوے۔ ڳل میں ٹھیک کیتی ہے لالا؟ بھراؤ، میرے والے پاسے، انج 5 منٹ مینوں ݙیویں تے منبر پیا چھڑینداں۔ میں کہ اے تاں معجزہ نہیں ہو ڳیا؟ اے ذاکر تے لائی والے ہمیشہ گھندے ہن۔ اڄ ݙیندا پیا ہے، اللہ خیر کرے، مینوں ڈبل نہ ݙیوݨے پوون۔ اکبر کوں چا کے عالیہ فرمایا ہے، اللہ اکبر، خود اکبر بھجوایا ہے۔ ہݨ میرے اتے سوال کرو، زینب عباس علی دی دھی نے علی اکبر نوں چایا، صرف ایہا ڳل کیتی ہے یا کوئی ہور ڳل وی کیتی ہے؟ اے ملتان دا علاقہ ہے، کبیر والا، جتھوں جتھوں آئے ہو، ہنجنوائی، سالار وین، اللہ دی قسم کائنات میرے ہتھ وچ ہووے ہا، شاہ جی میں سطر دوار ݙیواں۔ علی اکبر نوں چا کے ہاں نال لا کے علی دی دھی مسکرا کے فرمایا، پتر میݙا کہیں کوں وی نہ ݙیساں، نانے دی تصویر ہے آپ پلیساں۔ زندہ باد حیدر۔ ہتھ بلند کرو، علی ولی اللہ، نعرہ حیدری۔ فٹ کر کے، فٹ کر کے۔ میری سئیݨ پتر نوں چا کے، ہݨ ذرا میرے نال چلدے ہوئے، اڳلی ڳل سݨائے۔ علی اکبر نوں ہاں نال لا کے جناب سیدہ مسکرا کے فرمیندے نے، پتر ہے میݙا، نانے دی تصویر ہے آپ پلیساں، کیݙا کریم ہے جیں کرم ݙکھلایا ہے، اللہ نے نانا ݙوجھی وار ملایا ہے۔ اللہ نے نانا ݙوجھی وار۔ او پراݨے ذاکر ہک ڳل کردے ہوندے ہن کہ قصیدہ او ہوندا ہے، محسن بھائی، مرشد، کہ جیندا ہک مصرع اتھے کھڑا ہووے، اے بھائی نوں میرے، اڳلا اتھے ہووے۔ اچھا، میرا تہاݙے اتے سوال ہے، مصرع اتھے ہووے تے داد کتھے ہووے؟ ٻولیندے نہیں وے، ٻولو، تائید کرو۔ اگر مصرع بلند ہووے، پھر داد دا معیار اس توں بلند ہووݨا چاہیدا ہے۔ ذرا پاک بی بی the ترس ݙکھائے۔ علی اکبر ہک نویں جیہے رنگ نال تہاݙا نوکر پیا پڑھدا ہے۔ علی اکبر دی اماں نے پتر نوں چایا، پینگھے وچ سماوݨ دا ارادہ کیتا۔ امام حسین قریب آ کے آہدن، ام لیلیٰ، شاید تینوں علم نہیں، تیرے علی اکبر دی عزت نبیاں توں زیادہ بلند ہے۔ جیڑھے امام نے ڳل کیتی ہے، بی بی ام لیلیٰ سوال کیتا، مولا او کیویں؟ امام فرمیندے، جس پینگھے اچ پئی پیندی ہے، اس پینگھے نوں عام پینگھا نہ سمجھ، بلکہ سݨ، میں حسین ابن علی پیا آہداں، تیݙے پتر دا بخت جہان توں اعلیٰ ہے، سمیا ای پینگھے وچ کملی والا ہے۔ اڳے ٹر۔